مظلوم قومن سنڌين ۽ بلوچن کي آزادي ڏيارڻ ۾ پنهنجو ڪردار ادا ڪن. اڄ هن تاريخي موقعي تي اسان هڪ دفعو وري ساڳين مطالبن کي ورجائيندي عالمي قوتن جي آڏو سنڌ جي قومي نمائندگي ڪندڙ عالمي امن، اتحاد ۽ ترقي جي فائدي ۾ ساڳيا رايا ۽ مشورا اڳيان رکون ٿا. پهريون مذهب جي بنياد تي قومن جو تصور غير منصفانه آهي، ان ڪري اقوام متحده جي مڃيل اصولن تحت قومن جي تصور کي مڃيندي سنڌين کي جداگانه قوم سمجهي پاڪستان کي ٽوڙي سنڌو ديش ۽ آزاد بلوچستان جو قيام عمل ۾ آندو وڃي.